الحمدللہ جتنے حضرات تشریف لائے سارے سارے خوش وقت رب کائنات مزید تواڈے وقت دا غلام لائے حضرات دیوکار قرآن مجید فرقان حمید کی مشہور آیت کریمہ آپ حضرات سامنے تلاوت کرنے کا شرف حاصل کیتا ہے قرآن مجید فرقان حمید وہ لاریز کتاب ہے جس کے اندر رب کائنات نے اپنے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم کا ذکر آپ کی شان کے مقام بیان فرمایا اور سنی دا یہ عقیدہ ہے کہ الحلی علی پورا قرآن میرے مصطفیٰ پورا قرآن میرے مصطفیٰ حضرات قرآن جیڑی بھی آیا کریمہ محبوب دا ذکر اٹھ اٹھ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ذکر دے والے نال گل ہون لگ پئی ایک بندہ کہن لگا لو جی تسی ہم دے پورے قران دے سورہ پاک دی شان مقام دے پورا قران نبی پاک دی ذات دے تکل ہو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد اے دے تے اللہ دا ذکر نبی دا ذکر تے تسی ہم دے پورا قران نبی دی ذات دے وہ گل سوچ سمجھ کے کریا کرو اس پوری صورت دے کہ نبی دا ذکر ہے ہی کوئی نہ صرف اللہ دی صفات بیان کیتی گئی ہیں اللہ اکبر اگر قرآن پاک محبت مصطفیٰ رکھ کے دل وچ پڑھیا جائے تو پھر قرآن فائدہ دے سارے خوش ملا نو قرآن فائدہ نہیں دے کیونکہ یو دل بہ کثیر و یحیی بہ کثیر یہی قرآن ہے جنہوں بہت سارے پڑھ کے گمراہ ہوئے تھے بہت سارے پڑھ کے انہوں ہدایت پاتے ہیں گمراہ کون ہوئے جنہاں دے دل وچ مصطفیٰ دی محبت نہیں قرآن پڑھ دے پر ترجمے الٹ کر لیکن جنہاں دے دل وچ میرے آقا علیہ الصلوۃ والسلام دی محبت ہے او جدوں بھی قرآن کو پڑھن گے مصطفیٰ دی محبت سینے وچ رکھ کے پڑھن گے انہاں نوں ہر آیت وچ مصطفیٰ دا ذکر نظر آئے گا لفظ لفظ وچ مصطفیٰ دا ذکر نظر آئے گا تو اے جڑی کل شریف کل ہو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد اے جڑا اعتراض کرتا ہے وچ اللہ دا ذکر ہے نبی دا ذکر ہے ہی کوئی نہ پر اونوں اتنا نہیں پتہ لگا رب کائنات نے اگر اپنی صفت بھی بیان کیتی ہے تے آپ نہیں کیتی فرمایا کل محبوب تسی آکھو جو ہے معلوم ہویا رب کائنات نے پہلا مصطفیٰ دا ذکر امر دسی گئے حکم دیتا جا رہا کنوں اپنے محبوب محبوب تسی آکھو اللہ اللہ مطلب لفظ کل اس گل تے دال ہے کہ رب کائنات دی صفت تو پہلا مصطفیٰ دی تعریف کیتی کیونکہ رب بھی یہ چاہتا ہے میری تعریف میرے محبوب دی زبان وچوں تو پورا قرآن مصطفیٰ دی ذات ہے بلکہ ساڈا عقیدہ تے ایمان ہے تے رومی کشمیر میاں محمد بخش عارف کھڑی رحمت اللہ علیہ آپ نے بڑی پیاری گل کی آپ فرماتے ہیں زیر زبرا شتا پتا زیر زبرا
قرآن پاک نو پڑھن والا محبت رسول اللہ کے دل وچ پڑھے قرآن پاک نو فائدہ دے گا، اور قرآن نو فائدہ دے گا، قرآن پاک نو پڑھے صحیح لیکن محبت نال پڑھے۔ تو حضرات دی وقار اے ساڈا عقیدہ ایمان ہے، اور جڑی آیا کریمہ میں تواڈے سامنے تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے رب کائنات نے، اس آیا کریمہ وچ مصطفی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی شان انج بیان کیتا ہے، فرمایا ہو وقت عظیم یسبحو کو فل ارحام، او ذات جڑی تواڈیاں صورتاں بڑھاتی ہے، ماواں دے رحماں سورت بڑا ماں پیٹ چندے ہو اللہ تھی سورت بڑا فرمایا سورت میں بڑا یاد فرمایا جی میں چاہ معلوم ہوا کیف یشاء اس گل کی دلیل میں میری صورت بنائی ہے رب اپنی مرضی نال، جو ہے نا میری صورت بنائی رب اپنی مرضی نال، تہاڈی صورت بنائی رب اپنی مرضی نال، انج کہہ لو جیڑا جیڑا بھی اس کائنات دے اندر آیا رب کائنات نے او دی صورت بنائی ہے اپنی مرضی نال، کیف یشاء نے بنائی ہے 124000 نبی آئے رب کائنات نے فرمایا ہوا نبی کے سب میرے کون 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 فل ارحام کیف یشاء میں تہاڈی صورت بنائی اپنی مرضی اللہ محبوب نو بنایا، اچھی تو بولو محبوب نو بنایا میرے آقا اسلام نے ممبر شریف اپنے ہاتھ نال اگے کیتا تے فرمایا ذرا ممبر تے کھلو کے میری نعت تے سن، حضرت اسار بن ثابت رضی اللہ تعالی عنہ نال اٹھ کے کھڑے ہو گئے، وہ مشہور حدیث کی سماعت کی تھی، حضور میں امتی ہوں، امتی تے تسی نبی ہو، تسی آقا ہو، میں غلام ہوں، تسی رسول ہو، تے میں صحابی ہوں، تے میری کی ذات ہے، میری کی جان ہے، آقا میں تواڈے سامنے ممبر تے کھلو جاواں، میرے آقا علیہ السلام نے فرمایا اسار ممبر تے کھلو، ممبر تے کھلونا اج میری ذات دا کمال نہیں، محمد عربی دی ذات دا کمال، سونے سونے
بڑے ڈرے اجے بھی اجے بھی سبحان اللہ نہیں نا اچھی آخری حضرات نے کار تھا جو کرو آپ نے کوئی کوئی سلم نہیں فرمایا پہلی تخلیق وچ نقشہ واقعہ ہو جائے جدوں وی پہلا کام کرے گا او دے دل وچ نقشہ واقعہ ہوے گا او دے دل وچ پہلی واری نقش ہوے گا جدوں کوئی تردی پہلی واری کپڑا سلائی کرے گا او سلائی سیدھی مارے گا بچے گی جدوں کوئی شاعر پہلے دن شعر لکھے گا او دے شعر دے مصرے دا پہلے وے مصرے دا وزن وزن او دوجے دا ہور ہوے گا لوکو ایڈا سونا بنایا رب محبوب دیا رب محبوب دیا اچھی تو بولو رب محبوب دیا بڑی سفت بڑی سفت میں پوچھا سنی ہو تعریف مبارک ہے جو
پکڑ جاؤ میرے محبوب نہیں رہی مولا پھر حمد والا تم ہی رکھ لے فرمایا میں رکھ لینا محبوب مقبول صرف تری جیتا گیا اتنے نام محمد رکھیا زیادہ تو زیادہ تری کرنے والا دس دے تیرا نام محمود محمد مبارک پتا لگ جائے نکھیڑا ہو جائے بڑا لوگوں ذکر کرو اللہ ذکر کر رہی ہے حجر و حجر اللہ ذکر کر رہے ہیں حجر و حجر رب کائنات بھی ذکر کرتا مولا تیرا ذکر کرتے ہو تو کدھر ڈر گئے فرمایا تسی میرا کرتے ہو میں محمد کا ذکر کر رہا ہوں تاریف کرتے ہو میں محمد دیا تاریف کرتا مولا کی پتا لگا فرمایا تسی تیرا ذکر کرو کلم مصطفیٰ دی تعریف کرا ترازو دے دوجے پلے وچ رکھ لو جڑا ذکر میں کیتا اسی اونج دا نہیں کر سکدا رب او تو رب بنا محمد بڑھا کے قلم موڑ اسی شیر سے پڑھ لینے پر اثر کبھی غور نہیں کیتا اسی بلا یہ تو سوچیے بھائی نبی دی ذات پہ لازی یا قلم پہ لازی شیر پڑھن لگے ہاں اسا کبھی یہ سوچیا نہیں کہ رب نے قلم کو پہلا بنایا سی محبوب کو پہلا بنایا محمد بنا کے قلم قلم بعد میرے مصطفیٰ کی ذات میرے آقا کی ذات پہلے قلم بعد رب کائنات نے وہ قلم نہ بنایا رب کائنات نے وہ بک کو لکھ عرض کر دی مولا کی لکھن لکھن واسطے الفاظ چاہیے فرمایا ما کان وما ہوا کائے وہ لکھ تیرے تو پہلا ہے جو لکھ جو تے بعد قلم نے جو پہلے لکھیا وہ مصطفیٰ دی ذات سبحان اللہ میرے آقا دی ذات قلم کالوں میں پہلے تو حضرات دی وقار کو جو رب کائنات نے محبوب نو ایڈا سونا بنایا کہ رب اونوں بنا پھر خود فرمایا ہے کوئی ہو بنانا نہیں بنایا ہے کوئی ہو بنانا نہیں بنایا نفل تشریف فرمانا جبریل وہی لے کے آ گئے وہی لے کے آ گئے
میرے آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ وچ وحی لے کے آ گئے۔ میری سرکار فرمایا جبریل آقا حکم ہوئے جی تجھے زبان اللہ نہیں آکھنی تے یہ چاہیے تجھے تقریر اگر عبادت ہوتی ہے آسان طریقے کی خوشی تقریر عبادت کرنی کوئی فائدہ نہیں میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جبریل آقا حکم ہوئے فرمایا جبریل ساڈے ورگا بھی کوئی ویکھے ساڈے ورگا بھی کوئی ویکھے میرے ورگا بھی کوئی ویکھے جبریل کہندا سونے سونا بڑے بڑے ویکھے نے پر سونے تیرے ورگا سونی ویکھے ایک دن جبریل سے کہنے لگے شاہ تم نے دیکھے ہیں جہاں بتلاؤ کیسے ہم کہنے لگے روح الامین تیری قسم بڑے بڑے کمال والے دیکھے بڑے بڑے حسین دیکھے پر سونے تیرے ورگا سونا میں نہیں دیکھا تیرے ورگا سونا تیرے ورگا سونا نہیں ویکھے نبی پاک صلی اللہ علیہ وسلم کا شریف فرمان حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کی بارگاہ میں جائے تو سرکار کے چہرے پر دیکھ کے عرض کرتے ہیں سونے تیرے ورگا سونا میں آج تک نہیں ویکھے میرے آقا علیہ السلام نے فرمایا صدقتا یا ابا بکر تو سچا میں ابو جہل نہیں آیا میرے آقا والے نے کہا نماز اللہ تیرے لیے کو جا کوئی نہیں میرے آقا صدقتا یا ابا جہل او جہل میرے بابا تو ہی سچا میں اے صحابہ کرام نے کر دینا سونے ابو بکر آیا انہوں نے کہا تیرے ورگا سونا کوئی نہیں تو سایا کیا صدقتا اے آیا نے آقا تو آتے لیا ابا بکر کو جا کوئی نہیں سچا میں بجا کیے میرے آقا علیہ السلام نے فرمایا غلامو رب نے کائنات نے مینوں آئینہ بنایا جڑا میرے ول ویلے اونوں اپنایا آپ نظر آتا ہے میرے ابو بکر ورگا سونا کوئی نہیں جدو میرے ول ویلے اونوں میرے وچوں اپنایا آپ نظر آ گیا اے تو ورگا کوئی نہیں اپنے غیر بھی تسلیم کر کے ایڈا سونا ایڈا حسین سب کائنات جڑے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے چہرے مبارک دی زیارت کردے سن وہ فریب تے ہو جاندے سن پر محبت نال جنے سرکار دے چہرے والے بڑے بھائی حضرت امام محمد رحمۃ اللہ علیہ آپ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے
امت وچ امام حیثیت رکھ حضرت امام محمد حضرت امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ شاگرد میں جان کا شمار اپ بڑے خصیب سر پٹ پٹ صورت سن جب اپ بازار نکل دے سن تے لوک کی ویکھ کے کیا دے سن جڑے کافر سن خود پرست سن جڑے جڑے اس ویلے دے کافر وہ ویکھ کے اپ دے چہرے وتے اکھیا یار اے مسلمان دا چھوٹا محمد ایڈا سونا بڑا محمد کڈا سونا حضرت یوسف علیہ السلام نو رب کائنات نے کمال کا حسن عطا فرمایا اور ایسا حسن عطا فرمایا کہ مصر دیاں عورتاں نے حضرت یوسف علیہ السلام وال ویکھ کے اپنے ہاتھ اپنے کٹ لیے اپنے چہرے تو پردہ ہٹا کے لنگ جان جانا پھر میں جانا میرا کام جم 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 Oh,
ਦਿਲ ਕਰ ਦੋ ਜੋ ਲੋਕਾਂ ਸਲਾਮ ਵੇਖਿਆ ਤਿੰਨ ਮਹੀਨੇ ਤੱਕ ਭੁੱਖ ਨਹੀਂ ਲੱਗੀ ਜਦੋਂ ਪਿੱਛੜ ਵਿੱਚ ਪਿਆਰ ਪੈ ਗਿਆ ਹੁਣ ਅਨਾਜ ਮੁੱਕ ਗਿਆ ਲੋਕਾਂ ਆਖਿਆ ਰੋਟੀ ਕਿੱਥੋਂ ਖਾਈਏ ਅਨਾਜ ਕਿਵੇਂ ਮਿਲੇਗਾ ਹਜ਼ਰਤ ਜੀ ਉਤਾਰ ਦੇ ਲੋਕੀ ਜਾਣਦਾ ਸਰਦਾਰ ਯੂਸਫ ਸਲਾਮ ਲੋਕੋ ਕੱਠਿਆਂ ਨਹੀਂ ਜਾਏ ਇਕੱਠਿਆਂ ਕਰਕੇ ਉਹਨਾਂ ਲੋਕਾਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਆਪਣਾ ਚਿਹਰੇ ਤੋਂ ਕਰੁਣਾ ਹਟਾਇਆ ਹਜ਼ਰਤ ਜੀ ਉਤਾਰ ਦੋ ਚੁੱਕੋ ਅੱਗੇ ਕੀਰ ਮਰ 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 ਕੇ ਬੜਾ ਲਾਣ ਦਿੱਤੇ ਉਹਨਾਂ ਲੋਕਾਂ ਨੇ ਹਜ਼ਰਤ ਯੂਸਫ ਸਲਾਮ ਦੇ ਹੁਸਨ ਵੱਲ ਵੇਖਿਆ ਉਹਨਾਂ ਦੀ ਭੁੱਖ ਮਰ ਗਈ ਉਸ ਦਾ ਨਸ਼ਾ ਚੜ ਗਿਆ ਕਿੰਨੇ ਕੀਤੇ ਤੱਕ ਉਹਨਾਂ ਲੋਕਾਂ ਕਿਸੇ ਦਾ ਖਿਆਲ ਨਹੀਂ ਕੀਤੀ ਸਲਾਮ ਕਮਾਲ ਹੁਸਨ।